عليه وعلى اله وصحبه صلوات اول بدوا سر دے بدوا چا محبت نال صلوات پڑھو اپنی اپنی دعائیں کی قبولیت کی خاطر باواز بلند صلوات بھی تیار ہے تو آخر میں آوے بلاوی تقریر کرو اپنی زبان کو معطر کرو نال ذکر صلوات دے میرے محترم سامعین ایک جگہ تو نہیں پورے پاکستان تو آئے ہوئے آزاد آرام و ماتمی نوح خان اللہ آل محمد دی جوتی دا صدقہ تو کو آباد تشاد رکھے ولایت آل محمد تورے نصیب وچ ہوئے ہر مجلس وچ عرض کردا رہنا کہ دنیا تے کوئی بھی بیٹا کام کیتا ونے خواہ او دینی ہوئے یا او دنیاوی ہوئے اندھی کوئی نہ کوئی وجہ ہوندی ہے سفر کر دیں اندھی بھی وجہ ہے کہنا لین دین ہے اندھی بھی بولو وجہ ہے جو پورے پاکستان کے بسوں بھر کے آئے ہو اس مقام تے آمن دی بھی تھکے بیٹھے ہو یعنی کام جیڑا بھی ہوئے سن دے پہ ہو دنیاوی یا دینی اندھی کوئی نہ کوئی وجہ ہوندی ہے تہاز ذاکر وائے ظالم چھوٹا یا بڑا جیڑا بھی ممبر پاک تے آوے تو کو تکلیف دین دے بھی صلوات پڑھو تے باواز بلند پڑھو اندھی تو جو سی نا جنہ صلوات نہیں پڑھی اندھی وجہ ہے میرا چھیمہ امام فرمین دے جائیں جہات سر ذکر پاک ہوئے جتنی بلند آواز دنال ساری ذات گرامی تے صلوات پڑھی ونجے شیطان دور آن دے اوچے صلوات پڑھ دے ہو ہن بغیر کسی دیر دے ذکر شروع کر دے ہیں کیونکہ اے اختتامی مجلس ہے آخری مکان ہے تے چیلم دی مکان ہے اس تو بعد ماتمداری ہونی ہے خونی ماتم ہونا ہے نوے خانہ نوے پڑھنے ماتمیاں نے تلوار نال ماتم کرنے مولا ساروں دی عبادت قبول فرماوے کیونکہ مولا مظلوم کربلا دی شبیبی آمنی ہے دسیں دے پہنوں گودی لا کے دسنے ہی ہے جکی میں لتھا کو مولا ہر ہفتے آ رہے ہیں سگے دادا 1500 سال تھی گے اکبر دے بابے کو لتھے ہوئے آج تائیں اے آزادار ماتم کر کے وین کر کے پرسہ دینے جو اونے لے لتھا ہاں میں جدہ آزادی کوئی نہ بھلا ہوئی جتو اے بیٹھے ہو ایرے ٹائم تو نہیں جو تفصیل نال بس تھوڑا جہاں خیام دویدہ دو لفظ جنگ دے جو بھین آکھا ایمے نلا میں تیرے قاتلہ دنال میں شام تک سفر کرنے واہ واہ تیرے ذہن تو پہلے تیار ہے بس دیر کوئی نہیں جو دعا کرو چا میری کمال نہیں آئے جو پکان بستے ہو ڈامی دری ڈھل پہ بھین دے بخت ڈھل گئے سپیکر ٹھیک رکھ بیٹا زخمی ڈاڈ ہے زخمی ڈاڈ ہے بول نہیں گیا واتا دا پیاں زخمی ڈاڈ ہے جندے اتھے پتھر آئے ہوں پتھر مار ہے جندے اتھے تیر آئے ہوں تیر مار ہے جندے اتھے نیزہ آئے سید آدھا ہوں نیزہ مار ہے اے ہے قبر حسین میں کو اس قبر حسین دی قسم ہے پاکستان دے مکانیوں تاریخ جی میں لکھا پہ آپ نہیں آدھا پیا جہنے ہتھے ہیں کئی شاید نہیں آئی ہوں گرم رہے چاہ کے مرحبا مرحبا سادات دے سالانہ چہرم قبول ہوئے بیٹا چھوڑا منا لجو کوئی نہ ہاں ہاں بیٹا مت کہیں دی آنگ نہ آئی ہوئے میرا بار بھائی امام
شالا جلدی آوے شالا اکبر سیرے پاوے شالا بہن براد پلو بنے زیارت نائیت فرمیندے میرا سلام ہوئے انڈا دیتے جن دے جسم میں تو سورے دیا کرنا پارتا ہوئے دیا لمحے دی ہوا اوبے گزر وے دی آئی دلا دلی بھا جی سیدے بسم اللہ بابا سیں چکنو رنگ شاہ دی ہستی ہے او فرمیندا پے بھرا میدان چے دیکھن والی مجبور بہن کنا دے دروازے تے اکر ماری اس میری 96 گھنٹے دیاں تھکیاں تے تسیاں بہنی میرا چھیکڑی سلام میرے سینا دی اماں وانج ریکھ دروازے تے کون نے فضا دروازے تے آئی تے پوچھس کون نے ہولے ہولے آواز آئی اماں میں غریب حسین ہاں بی بی آدھے غریب انہاں دے سامنے صدا جنہ تک وزدا نہ ڈٹھا ہوئے میں تیرے پینگے عرشاں تے وہندے ڈٹھے نہ میں جبریل کو لولیاں دے دا ڈٹھا ہے ہر بندہ باتم کرے ہر بندہ باتم کرے سگا دادے اماں واہ واہ بڑا عجیب رنگ مجلس دا سگا دادے اماں غریب ہوئے انہیں جیندیاں آلیاں جائیاں بہنا نالوں ہیں تے عباس نے بھرا مارے ونین واپس ولی سین اجڑ گئیں بھرا دروازے تے غریب کھڑا سڑین دے علی دی دھی آپ دروازے تے آئی ادی حسین بارو کھڑ کے جو سلام کرین ہے میری اپارتا کہ کودیتی وین سگا دادا میں دا کون بچ گئے بی بی آدھی تیرا سب کچھ بچ گئے تیرے باقی دی حیاتی ہوئے تیرے زیدی او زیل تیرے مشہدی او زیل تیرے حاشمی او زیل تیرے نکوی او زیل کچھ نبی بچہ تا بین دا جیک پیشی تو بعد ما سدانا او میں نہ ظلم گئی بیٹھی ہے میں جھولی بھلا ہوئی بیٹا کچھ نے بھی بچہ تب ہین دا جے کون ماں سڈن والا کوئی نہیں جیڑی جھولی خالی کیتی بیٹھی مجال ہے منت نہ کرو بھلا ایویں چاہدا تیرے نہ کوئی اوسن تیرے ہاشمی اوسن تیرے مشہدی اوسن تیرے زیدی اوسن تیرے قاسمی اوسن تیرے شرازی اوسن کچھ نہیں بھی بچہ تا بھیڑ دا جے کو پیشے تو با آدم او میں نہ ظلم گئی بیٹھی ہے میں جھولی بھلا ہوئے بھلا ہوئے جتا بیٹھے ہو بھلا ہوئے حیاتی ہوئی بیٹا اندر لنگا سگا دادے اندر نہیں آونا میں دی مجبوری ہے بی بی آدھی مجبوری داس بہن علاج کری سگا دادے میری پہلی مجبوری ہے میرے کو ٹائم تھوڑا ہے ہر بندہ ماتم کر سی میں پنج بہوں کرنا ہے بی بی آدھی کن منجنا ہی سگا دادے انہیں منجنا ہے جل تے میرا اکبر لنگ گے بی بی آدھیا امام عدل کار تسان دی مان تو قدم چاونائی کوثر دے کنارے تے رکھنائی او ذرا بھین دے بند دیکھ میں تیرے قاتلاں دے شے او میں بازار وجنے میں شاہ واہ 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 بھلا ہوئی بھلا بڑے حوصلے نال سیدہ دے مدین دے قربت مجبوری بی بی دی مجبوری دس بہن علاج کری سیدہ دے مجبوریاں تے ڈھیر ہیں ٹائم تھوڑا ہے نا سیدہ دے مری سب تو بڑی مجبوری جڑے میدان وچ لگے نا میں کٹ سٹیں پتہ نہیں کہ کو سمجھ نہیں ہو سی تے کو ملن پیا نہ میک بغیر تیر مارے میری پریشانی پھٹ گئی ہے
میں اندر آنا میرا کوئی نہ کوئی پردہ دار مروے سی بیا کوئی مرے نہ مرے میرے سینے تے سمن والی مروے سی جویں پوپی دے نال کریا دیا توں نظر لڑ بابے کو میں سرے دیا آدیا میں اوزار نہ بڑا اندر لنگا تے اکبر دی پرچی چکی آئی میں تیرا تیر چکے نی او تیرا پرچی دا چکنا ایک بابے میرا تیر دا چکنا ہاتھ نہ ہاتھ نہ حکم کر دیو ہوں میرا امام اندر آئے زین ہے نا کربلا حیاتی ہوئی بیٹا وڈاں تو پہلے چھوٹے بال ویڑ گئے کوئی زخماں تے ہتھ لین دے کوئی واندو خون دے تلے بک دین دے حسین دے جنا کرو زین کربلا رکھو نا حسین دی دھی سینے تے سمن آلی چپ کر کے پریڈے دی کھڑی ملکہ زنجبار مونڈا لا کیا دیکھ کھڑی رہ دیئے بابا لازے دا مہمان ہی آدھے داری با میں میرا بابا ہے اجا جیندہ تا کھڑا ہے میرے بابے کو بیال پہ مل دے لیلے دے اپنے بابے مارے اللہ جانے بابے دے بعد میں مٹی ہے تے کیوے سے مل دے او زندانا مرحبا مرحبا بلا ہوئی بلا ہوئی جوانہ ماتم چکیتا بیٹھے ہو یا میرے مولا دے آزادار سڑک تے کھڑے ہو سادات غیر سادات ایک گل تے دسو 24 سال دے بیمار ہوں بیٹا مجلس والے پاسے جائے جی سیاد آدھے بیمار ہو سکتے ہیں ضعیف تو نہیں ہوندے تے اے روز 5 محرم دے اشتہار پاکستان جتھا جتھا لگن قبلہ یو لکھا ہویا نا بیمار کا ماتم 24 سال دا بیمار حیاتی ہوئی تے 24 سال دا بڑھڑا کدہ بیمار تھی ہے مدینے بیمار آئی مکہ بیمار آئی کئی بندے تھکے بیٹھے ہو کربلا بیمار آئی کربلا بیمار نہیں کربلا بیمار تھے کیونکہ یہ پاکستان دا اجتماع جتو جتو ٹورا ہے جی اجازت دو تو میں سید آج تو کو دساں چا جو بیمار تھیا کیویں ہیں 9 محرم کربلا دا میدان کنوں 50,000 دا لشکر کنوں 80,000 دا لشکر علی دا علی پتر قرآن بیٹھا پڑھ دے ایک کافلہ جو گزرا ہے نا تے گھوڑے دے ٹاپن دی آواز بیٹا سنیے علی دی دھی عقل ماریس آن ونج دے کو نواں لشکر آ گئے کیا بات آن آئے تے واپس ولے ادے اماں شمر آ گئے میں پڑھے تے تے ہائے کیتی علی دی دھی اٹھی تے ادیا ہائے او میں اجڑی دی قسمت اچھی رونی علی دی دھی باقی راتے بانج ریک میری پھوپھی کیوں رونی پئی ہے باقی راتے واپس والے بابا شامی گھوڑے دوڑیں دے پہ تیری پھوپھی رونی بیٹھی ہے سجاد ایک لفظ ہے پاکستان دا آئے ہویا ہر آزادار یقین آر ہر کہیں دی ہاں نکل ویسی لفظ یہ جی ہیں تو تا مومن نے سجاد حیران ہو کہتا ہے پہلے میں کو ڈسا کیا عباس مر گیا ہے شاباش جزاک اللہ بڑا مان آوی سیدنا کو عباس تھے جی بیٹا کیا غازی مر گئے بابا اوڈا دے دی باندھ دی باندھے میرے ماں فرمیندہ ہے بات اے میں دی غیرت مسئلہ ہے انہا کمینہ دی ایڈی جرات میں دی زندگی میں دی پھوپیاں دے خیمہ دے سامنے گھوڑے دوڑا میں قرآن بند کر دا نہ کو تلوار دے میں نہ حرامی ہے تو کچھ دا سجاد قرآن بند کیتا ہے واقعی تلوار دیتی ہے فرات من تے آواز آئی ہے اللہ اکبر مدد بعد حسین بابے دل جی تکبیر دی گاج سنی ہے اکل ماری اس غازی وائے گاج دے وڑا لکاؤں نے واہ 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 حق
ਤਾਕਤ ਆਕਾ ਦਿੱਤਾ ਵੇ ਤੁਰ ਜੋ ਆਇਓ ਆਦਮ ਹੈ ਕੁਬਾਨੀ ਦਾ ਪੁੱਤ ਸਮਝਾਓ ਇਹ ਪਾਗ ਦਾ ਵਾਰੇ ਸਜਾਦ ਬਦਲਣ ਸਿਆ ਦਾ ਦਵਾਨ ਮੈਂ ਦੇ ਬਚੜੇ ਕੁਸ਼ਲ ਗਿਨਾ ਉਹ ਕੁਆਗ ਤੈ ਜੰਗ ਨਹੀਂ ਲੜਨੀ ਮੈਨੂੰ ਦੇਖੇ ਤੂੰ ਰਹੀ ਅਬਾਸ ਬੇਟਾ ਉੱਚੇ ਟਿਬੇ ਤੇ ਚੜਾਏ ਤਲਵਾਰ ਫਿਰਦੀ ਦਿੱਠੀਐਸ ਤਲਵਾਰ ਦਾ ਜੌਹਰ ਦਿੱਠਾਸ ਤ੍ਰੈ ਦਫਾ ਜ਼ਮੀਨ ਤੇ ਬੈਠਈਏ ਵੱਲ ਉਠਈਏ ਅਕਲ ਮਾਰ ਕੇ ਦੇ ਵੱਲਾ ਅਸਾਂ ਲੋਂਦਾ ਮਰਨਾ ਓ ਜਗ ਲੜਨ ਗਏ ਨਹੀਂ ਨੇ ਹੋਣ ਓ ਜਿੱਥੇ ਬੈਠੇ ਹੋ ਮਕਾਨ ਕਬੂਲ ਹੋਈ ਬਾਬਾ ਸੜੇ ਨਹੀਂ ਵਾਲਾ ਬੇਟਾ ਜਦੋਂ ਬਾਬੇ ਦਾ ਹੁਕਮ ਆਏ ਉਥਾ ਹੀ ਤਲਵਾਰ ਰੋਕੀ ਹੈ ਸਜਾਦ ਦੀ ਬਿਮਾਰੀ ਘੋੜੇ ਤੂੰ ਲੱਥਾ ਏ ਬੇਟਾ ਸਰ ਝੁਕਾਈ ਆਂਦਾ ਤਲਵਾਰ ਦੀ ਧਾਰ ਚੁਰਤ ਵਾਂਦੀਆਂ ਮੈਂ ਦਾ ਇਮਾਮ ਕਰੀਬ ਅੱਲਾ ਜਾਣੇ ਕਿਹੜਾ ਅਜ਼ਾਦਾਰ ਮੈਂ ਦਾ ਇਸ਼ਾਰਾ ਸਮਝ ਸੀ ਕਰਬਲਾ ਦੇ ਗਰੀਬ ਨੇ ਹਿੱਕਤ ਰੱਖਿਆ ਪੁੱਤਰ ਦੇ ਸਰ ਤੇ ਬੀਆ ਰੱਖੇ ਸੋਹਣੀ ਦਾੜੀ ਦੇ ਤਲੇ ਸਰ ਕੋ ਝਟਕਾ ਦੇ ਕਦੇ ਸੋਹਣਾ ਬਚੜਾ ਕਹਿ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਹੀ ਜੰਗ ਦਾ ਆਦੇ ਬਾਬਾ ਜ਼ਰੂਰ ਪੁੱਛਾਂ ਇਹਨਾਂ ਕਮੀਨਾ ਦੀ ਜੁਰਾਤ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਚ ਮੇਰੀਆਂ ਫੁੱਬੀਆਂ ਦੇ ਖੈਮਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਘੋੜੇ ਦੌੜਾਵੇਂ ਸਯਾਦਾ ਤੇ ਕੱਲ ਦੀਗਰ ਤੱਕ ਮੇਰੀ ਸ਼ਾਈ ਕੱਲ ਦੀਗਰ ਤੋਂ ਬਾਅਦ ਤੇਰੀ ਮਰਦੀ ਘੋੜੇ ਭੱਜਣ ਦੇਵੇਂ ਜੇ ਕਹੇ ਖਿਆਲ ਚ ਨਹੀਂ ਬੈਠੇ ਮਾਤਮ ਕਬੂਲ ਹੋਏ ਆਦੇ ਬਾਬਾ ਸਜਾਦ ਦੀ ਬਿਮਾਰੀ ਤੁਰ ਵੰਜਣਾ ਤੇ ਬਾਬਾ ਜਿਹਾਦ ਅਕਬਰ ਜਿਹੜੇ ਨਹੀਂ ਸਾਰੇ ਗੈਰਤਮੰਦ ਬੈਠੇ ਹੋ ਪਹਿਲੇ ਪੁੱਤਰ ਦਾ ਮੂੰਹ ਚੁੰਮਸ ਵੱਧ ਗਰਦਨ ਚੁੰਮੀਐਸ ਵੱਧ ਕੰਡ ਚੁੰਮੀਐਸ ਵੱਧ ਚੁੰਮ ਗਿਆ ਤੇ ਗੜੇ ਤਾਂ 71 ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਹਰ ਮੋੜ ਤੇ ਕੁਸਣੇ ਉਹ ਤੇ ਬੁੱਬੀਆਂ ਦੇ ਨਾਲ ਸ਼ਾਮ ਵਜਣੇ ਉਹ ਤੇਰੇ ਸਾਹਮਣੇ ਤੇਰੀ ਛੋਟੀ ਮੇਰ ਇੱਕ ਫੇਰ ਚਰਸੀ ਬੀਆ ਮਾਵਾ ਮਾਵਾ ਬਲਾਓ ਹਾਏ ਵਕਤ ਦੇ ਦਾਮਾਂ ਵਿੱਚ ਗੁੰਜਾਇਸ਼ ਨਹੀਂ ਕੀ ਹੋ ਗਿਆ ਬੇਟਾ ਹੁਣ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਦੋ ਲਵ ਸ਼ਬੀਰ ਦੀ ਜੰਗ ਦੇ ਸੁਣ ਸੋਚਾ ਉਹਦੇ ਬਾਅਦ ਸ਼ਬੀਰ ਦਾ ਲੜਨਾ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ ਮੈਦਾਨ ਹੀ ਚਾਹੇ ਫਰਮਾਇਆ ਉਮਰ ਬਿਨ ਸਾਦ ਸਾਰੇ ਆਖੋ ਬੇਸ਼ੁਮਾਰ ਜਿਹੜੇ ਖੜੇ ਹੋ ਤੁਸੀਂ ਵੀ ਆਖੋ ਬੇਸ਼ੁਮਾਰ ਇਹ ਬੜਾ ਬਗੈਰਾ ਥਾ ਇੱਕ ਕਈ ਜਰਨੈਲ ਆਧੇ ਰਹਿਣ ਓਏ ਨਮਾਰ ਮਜਲਿਸ ਖਿਆਲ ਨਾਲ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਕਈ ਜਰਨੈਲ ਆਧੇ ਰਹਿਣ ਨਮਾਰ ਇੱਕ ਨਬੀ ਦੇ ਮੂੰਹ ਦਾ ਰਿਠਾਸ ਇਸ ਬਗੈਰਤ ਕੋਈ ਹਯਾ ਨਹੀਂ ਕੀਤਾ ਇਬਲਾ ਇਹ ਕਰਬਲਾ ਦੇ ਮੈਦਾਨ ਚ ਫਰਮਾਇਆ ਉਮਰ ਬਿਨ ਸਾਦ ਇੱਕ ਮਿੰਟ ਆਪਣੀ ਫੌਜ ਨੂੰ ਖਾਮੋਸ਼ ਕਰ ਮੈਂ ਤੇਰੇ ਨਾਲ ਜ਼ਰੂਰੀ ਗੱਲ ਕਰਨੀ ਹੈ ਉਮਰ ਬਿਨ ਸਾਦ ਆਦੇ ਲੱਖਾਂ ਦੀ ਤਾਦਾਦ ਚ ਹਨ ਮੇਰੇ ਕੋਲ ਖਾਮੋਸ਼ ਹੋਣ ਬੈਠੇ ਹੋ ਜਾਂ ਖੜੇ ਹੋ ਤੇਰੇ ਜ਼ਖਮੀ ਮੁਹੰਮਦ ਹੈ ਅਗਰ ਆਖੇ ਤਾਂ ਇਹਨਾਂ ਸਾਰਾ ਕੋ ਮੈਂ ਇਮਾਮ ਖਾਮੋਸ਼ ਕਰਾਵਾਂ ਕੀ ਬਾਤ ਹੈ ਜਿਹੜੇ ਫਜ਼ਾਇਲ ਦੀ ਗੱਲ ਕਰੋ ਪਏ ਮਾਰਫਤ ਹੈ ਤੇਰੀ ਆਦੇ ਕਰਾ ਸਕਦੇ ਤਾਂ ਕਰਾ ਮੇਰੇ ਇਮਾਮ ਨੇ ਅੰਗੂਸ਼ਤੇ ਸ਼ਹਾਦਤ ਬੁਲੰਦ ਫਰਮਾਈ ਤੇ ਫਰਮਾਇਆ ਖਾਮੋਸ਼ ਬੇਟਾ ਜਿੱਤ ਹੱਥ ਆਈ ਹੱਥ ਰੁਕ ਗਏ ਜਿੱਤ ਪੇਰ ਆਈ ਪੇਰ ਰੁਕ ਗਏ ਦਰਿਆਵਾਂ ਦੀ ਰਵਾਨੀ ਰੁਕੀਏ ਸਮੁੰਦਰਾਂ ਦੀ ਮਦਦ ਜਦਰ ਰੁਕੀਏ
پرندان دی چہ چاٹ رکیے پوری کائنات تے سکوت آری تھے میرے محمد ہن میرے ڈیک میں کو سنان میں کو اول الہ مراد میں چاہواں تا کائنات چلے میں چاہواں تا کائنات بولو میں چاہواں حسین تے میں چاہواں تا کائنات چلے میں نہ چاہواں تا کائنات دا پتہ ہی نہیں ہل سکدا ہن میری گل سن تیرا بابا میرے نانی دا صاحب ہی آئی مطلب روزے ماشر گلا دے وے جڑے ٹر گئے نو میدے ہیں میدا قتل عام قتل نہیں میرے ساتھ ایک گاٹھ 1,24,000 روپے نمبر دی پاگے رونے بیٹھے ہو نا شبیر فرمیندے نالے میں کلا نا میرے نال او بھیڑ آئی ہوئی ہے جنی ماں دا جنازہ رات کو چواہا واہ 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 بلاؤ بلاؤ میرے قتل جو کر گئے یاد ہے حسین میں جاننا تیری بدنی طاقت مک گئی تک اترے لگی ہے علیحدہ خیمے چ لگا یزید دی بھیا چکر میں تک پانی پلاوا میرے ماں فرمائندے بھیا تے ایڈی سستی جاگو بھیا تو تسا میرے بابے تو منگی آئی بھیا تسا میرے بھرا حسن تو منگی آئی بھیا تو میں تو منگ دے پے تو آپ کو نہیں پتا جو میں حسین ہاں اے بھیا دا جواب دیواں تا میدان چایا چل پانی تے دے تے میں کو ہیک گھوٹ پانی دے پلا چا کتنا ہیک گھوٹ پانی دے پلا چا میں یزید دی نہیں میں تری بیعت کرے سا یہ خوش دی کیا کہ حسین تھک پے جلدی کرو پانی لایا دو مسکیزے ہیں آدھے مولا پیو میرے امام فرمائے دے کھولو جیڑے میرے ڈیدے بیٹھے ہو کھولے نہیں ایویں لگدا جی میں کدا مسکیزاں پانی پیا ہی نہ ہو زوار بیٹھے ہو کربلا دے میرے امام نے نیزہ مارا ہے بیٹا زمین جو پانی بنا مت تھے شبیرہ دے ایو پانی ہے این پانی دا مان کریں دے ہو یہ پانی تو آدھے یہ پانی تو آدھا نہیں یہ پانی مید ہے یہ وکری گال ہے تو سا پین دے پہ ہوئے تو میں دیاں بھینی چپ کر کے یہ تھکو نہیں تو میں شبیر دلانا سنا ہوا چاہا دوسری گل تہاڈا سارا ایمان ہے جدا مومن دا آخری ویلا آوے اون لے پنج تن پاک آندے تے دعا منگو شالا تہاڈا تے سارا آخری ویلا آوے شالا پنج تن پاک آمین شالا سارا وسیلہ بڑھن امین آکھو نا شالا سارا ذریعہ نجات بڑھن عام بندے دا آخری ویلا ہوے تے پنج آندے تے جڑا لڑدا ودا ایک عام آئی کوئی اے تے پنجاں دا ناگ نا جدا ایندا آخری ویلا ہا پنج موجود نہیں میں سجے تیرے ٹیسا کل ماری اس نانا میں دی فیاضی دے اپنی امت دی کم ظرفی دے میں صبر دکھے نا یہ دن تیری طاقت مگ گئی ہے جو ہون تی دی ذات اجازت دے وے تا انہا کو میں دسا چاہ جو میری رگاں چ علی دا خون ہی ہے نا نے اجازت دیتی میں نے ماں فرمایا ہون تے میں صبر دکھائے ہون میں جلال دکھائے نا ہون میں ایک علم نصب کردہ کربلا دے میدان بیا منظر نو خیلاتے درمیانی سفر بارہ میر ہوں اپنے فوجیوں کو آخ تے ایک فوجی سجو کھبے گزر وینے میں حسین تری بیعت کرے سا 10,000 بندے نے گھوڑے تے زین رکھی ہے انہوں میرے امام نے تلوار تو رٹھے کو بیٹھے ہوئے صاحب اولاد تو میرے ماں ماں دے میرے بابے دی تلوار سبحان اللہ سبحان اللہ پتہ نہیں کتوں دا معرفت اللہ مومن نے میں نہ جاندا آدھے میرے امام فرمائے آج میری تلوار تو اگر کوئی پرندہ بھی بچ ونے نا تو میں تو دی بیعت کرے سا جو میں اول الامر میرے امام نے تلوار رٹھے بس تیری اکھی تیار ہیں کوئی دیر نہیں میرے امام فرمائے بابے دی تلوار سیدادا ذوالفقار میں جنگ لڑا میرا ساتھ دے سیں حسین دے ہاتھ تے ذوالفقار تڑپیے آدی اکبر دا بابا میں جنگلا نہ آئی ہیں یا تیرے بچڑے اصغر دی قبر کھود نہ آئی ہیں میں کو چاہ کے دیکھ میں پیپلیاں تے تیرے دشمنہ کو مرے میں تیرے اکبر دے کا مرحبا مرحبا بسم اللہ بسم اللہ آباد رہو یہ تیری معرفت ہی ہے جی فضائل چاندی پئی ہے ایک گل کیونکہ زلجنا دسانے آونے تے اون گوڈی لامنی ہے تے تساں ماتم کرنے ایک گل زلجنا دی کراں چا
میرے امام تلوار تے زل جناد آپس ہی موازنہ ہوئے سیدادا، فرمائے میں ہاں علی دی تلوار تو ہے حسین دا رہوار، علی دے ہاتھ دے وچ 70 گز میری کل قد نہیں، علی دے گھوڑے دی رفتار دے نال میں قد کو ودھا دینی ہے یا گھٹا دینی ہے؟ اپنی رفتار دس، ان دے کون ٹائم تھوڑا ہے، ان دا اکبر مر گئے، میں کو پتہ تیرا ذہن تیار ہے، ان دا غازی بھلا ہوئی، ان دا غازی لہ گئے، میں کو اپنی رفتار دس حیاتی ہوئی تاکہ تیری رفتار دے نال میں قد کو ودھا دیواں یا گھٹا دیواں؟ حسین دا رہوار رو پیا تے رو کے آکھس پھر جاؤں مثل حکم خدا کائنات میں، پھر جاؤں مثل حکم خدا کائنات میں، پر کیا کروں کہ باغ ہے صابر کے ہاتھ میں۔ واہ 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 واہ، حسین گھوڑے تے سوار تھے، ناراض نہیں تھی انہوں نے، آج حسین چار یا پانچ منٹ اور پڑھنا چاہنا، حسین گھوڑے تے سوار تھے، 10,000 بندے نے گھوڑوں دڑائے، شبیر فرمائے اللہ اکبر، الف کربلا دے میدان وچ رے منظر نو کھیلاتے، دوجا عملہ کیتس الف منظر نو کھیلاتے رے کربلا دے میدان وچ، تاریخ کربلا گواہ ہے، 10,000 بندے دے سر انتے ہیں، دھڑ انتے ہیں، ترائے حملے کیتے نے، جے تیری اکھی تیار ہیں کنا دے دروازے تے ملکہ زنجبار ہابا دی شہزادی دسیندی کھڑی ہے، سین مبارک ہوئی بھرا لڑدا ودئی، میری سینا دی اماں ان دے لڑن دا ہن میں کوئی فائدہ کوئی نہیں، جڑا آپ ودا لڑدا ہے ایو میرے عباس کو اجازت چلے ہوئے، ہاں کرو کرو ماتم کرو ماتم، میرے غازی کو اجازت چلے ہوئے، ہاں کوئی حسین دلانا کیویں پڑھدا ہے، کوئی کیویں پڑھدا ہے، جے زل جنا آوے تے بیٹھے رہے تاکہ تیری مکان خلل نہ آوے، کوئی کیویں پڑھدا ہے، کوئی کیویں پڑھدا ہے، جے اجازت دیو تے میں سناوا چاہ جی، میں بزرگ پڑھ رہا ہاں، جنگ ودا لڑدا آئی ماں دی عقل آئیے پیو دے خون دے اثر دکھائے نہیں، ماں دے کیر دی تذیر دکھا بی بی آدی اللہ آ نماز دوے لاؤ، بے ویسو بیٹا بے ویسو، اگا گھنو گھنو اگا، بس بیٹا بس، تھوڑا جا اگا مزید اگا، بس اے پچھلے بہ ونجو نیاز مولا نیاز حسین سارے، بس ہونا ایک منٹ، شاباش شاباش، آدھی گڑی لیا آدھی ڈھال گئی ہے، شاباش آدھی لیا نماز ویلا آدھی لیا نبی سجدے دیکھ، آتی ہوئے حیات جرا ماں دی عقل آئی بات ایڈا جلدی لتھائے 17 قدم تے زل جنا کو پتہ لگے جو سوال لے گئی ہے، مرو دکھائے بادی کو دی لاونی ہے، پہلے میری گل سمجھ مت سمجھو، جو لتھائے تے زل جنا کو دی لائی آئی نہیں نہیں تے روان واسطے نہیں، میرا 12 امام زیارت تے نہیں ایت فرمیندا مد سلام ہوے ہوندا دے تے جڑا بھج دے گھوڑے کو لے گئے گوڈی کیوں لوگ نے آئے ایمیں واپس میں لائے آن کے گوڈی لائیے شاباش آلا بیٹا چڑھ سکتے تو چڑھا او بھیڑ دروازے تے آئی کھڑی ہے سیادہ دے میں لہ بیٹھا او میری موقع گئی ہے ہر بندہ ماتم کرے اے پاگ تلوار